Bonjour tout le monde. Pour cette séance, on va voir la correction d'évaluation Servier numéro 1 pour la première année collège. Donc بالنسبة لهذه الحصة غنشوفوا تصحيح الفرض المحروس رقم 1 بالنسبة للأولى إعدادي. Donc بالنسبة l'exercice numéro 1 قالوا لنا calculer les expressions suivantes، يعني احسب العبارات التالية. Donc بالنسبة يعني العملية A عندنا 16 زائد 13 ناقص 4. عندنا une suite d'opérations sans parenthèse. Il contient l'addition et la soustraction. عندنا سيستم العمليات بدون أقواس مكونة من الجمع والطرح فقط. غنحسبوا العمليات من اليسار إلى اليمين. On va effectuer les opérations de la gauche vers la droite. Donc 16 plus 13 est égal 29 moins 4. Maintenant 29 moins 4 est égal 25. Donc A est égal combien? 25. Pour l'expression B, B est égal 5 fois 2 divisé par 2. On a une suite d'opérations sans parenthèse. Elle contient la multiplication et la division. Donc on va effectuer les opérations de la gauche vers la droite. Donc 5 fois 2 est égal 10. 10 divisé par 2. 10 divisé par 2 est égal combien? Est égal 5. Donc B est égal 5. Pour l'expression C, on a une suite d'opérations sans parenthèse. لدينا سيستم العمل بدون أقواس مكونة من الجمع والضرب والطرح. Donc غنزو أول حاجة عملية ديال الضرب. On va effectuer d'abord la multiplication. Donc 4 plus 3 fois 2 est égal à 6 moins 2. On a une suite d'opérations sans parenthèse. Elle contient l'addition et la soustraction. Donc on va effectuer les opérations de la gauche vers la droite. Donc 4 plus 6 est égal à 10 moins 2. 10 moins 2 est égal à 8. Donc C est égal à 8. Pour l'expression D, on a une suite d'opérations avec parenthèse. لدينا سيستم العمل بها أقواس. Donc سوف نحسب ما بداخل الأقواس. On va calculer l'intérieur, ce qui est à l'intérieur des parenthèses. Donc 3 plus 3 fois 6,5 moins 2,5 est égal à 4 moins 2. Maintenant, on a une suite d'opérations sans parenthèse. Elle contient l'addition, la multiplication et la soustraction. Donc, on va effectuer d'abord la multiplication. Donc, 3 plus 3 fois 4 est égal à 12 moins 2. 3 plus 12. 3 plus 12 est égal à 15 moins 2. 15 moins 2 est égal à 13. Passons maintenant à l'exercice numéro 2. Complétez les expressions suivantes. أتمم العبارات التالية. Donc غنعمرها الفراغ. Est égal K fois plus K fois B. Distributivité. Donc on a K fois A. Donc ça. Donc غنعمرو بA. لأن عندنا هنا A. زائد K في B. Donc هنا غتكون B. Donc K fois A. plus K fois B. بالنسبة لهذه عندنا K fois واحد الشيفر خصني نديرو هنا moins K fois B est égal K fois A moins. donc هنا غتكون B لأن عندنا هنا K fois B وهنا اش غيكون عندنا طبيعة الحال غيكون K fois A. بالنسبة لدوزيام كيستيون calculer par deux méthodes différentes. احسب بطريقتين مختلفتين، يعني غنحسبوا هاد A بجوج ديال الطرق مختلفة. يعني غنستعمل هنا حساب به أقواس والتوزيعية، توزيعية الضرب على الجمع والطرح. دونك هنا بالنسبة لهذه غندير يعني حساب به أقواس. إلى عندنا تعبير به أقواس نحسب ما بداخل الأقواس. دونك هنا عندنا 5
fois 7 plus 2 est égal à 9. 5 fois 9 est égal à 45. Donc A est égal à 45. هنا حسبناه يعني حساب به أقواس. بالنسبة لهذه غنديرو توزيعية. كيفاش هاد التوزيعية؟ يعني 5 في 7 زائد 5 في 2، لأن هنا 5 مضروبة في جوج ديال الأعداد. دونك 5 فوا 7 بلس 5 فوا 2. عندنا دابا سيستم العمليات يعني بدون أقواس مكونة من الضرب والجمع. دونك غنحسبوا عملية الضرب هي الأولى. 5 في 7 كتعطيني 35 بلس 5 في 2 هي 10. دونك 35 زائد 10 غيعطينا 45. دونك A est égal 45. Donc les deux méthodes attendent le même résultat. Donc pour l'expression B, donc on a غنحسبوا ما بداخل الأقواس. Donc 3 fois 6,5 moins 2,5 est égal à 4. Donc 3 fois 4 est égal à combien? Est égal à 12. Donc B est égal à 12. دابا هنا بالنسبة يعني الطريقة الثانية غندير التوزيعية. 3 fois 6,5 moins 3 fois 2,5. دابا عندنا سيستم العمليات بدون أقواس مكونة من الضرب والطرح. دونك غنديرو الضرب هو الأول. دونك 3 fois 6,5 est égal donc 19,5 moins 3 fois 2,5 est égal 7,5. Donc 19,5 moins 7,5 est égal 12. Donc on a B, le même résultat, c'est 12. Pour la troisième question, transformer les expressions suivantes en un produit. Donc عندنا هاد العبارة اللي هي C و D عندنا على شكل يعني المجموع. غنحولوا احنا لعملية شنو؟ ديال الضرب. دونك هنا غنديروا لا ديستريبيوتيفيتي يعني التوزيعية. لاحظوا معايا هنا العامل المشترك هو 3. Donc 3 fois, on va ouvrir la parenthèse, 5 plus 2,3. Donc كان عندنا المجموع وشنو دابا حولنا على شنو؟ الضرب. بالنسبة لعملية دي نفس الطريقة. دونك شنو هو العامل المشترك هنايا؟ هو 2,3. Donc 2,3 fois, on va ouvrir la parenthèse, donc 6 moins 4,2. هنا ما نطلوش منا الحساب لان اش قال لك يعني غنحولوا هاد لي زيكسبرسيون الى جداء. دونك احنا حولناها لجداء. بالنسبه ليكزيرسيس نيميرو 3 قال لك هنا compléter avec plus grand que ou bien plus petit que. plus grand ou bien plus petit. بالنسبه للعمليه الاولى عندنا 10 على 3 غنقارنها مع 1. الا كان البسط اكبر من المقام، الا كان البسط donc 10 plus grand que 3، 10 plus grand que 3، donc 10 sur 3 plus grand que 1. بالنسبة لهنا عندنا 11 أصغر من 18، donc 11 على 18 أصغر من 1. باش نقارنو مع 1 كنشوفو البسط مع المقام. إلا كان البسط أكبر من المقام donc هاد العدد الكسري غيكون أكبر من 1. إلا كان البسط أصغر من المقام هاد العدد الكسري غيكون أصغر من 1. بالنسبة لهنا 3 sur 5 et 6 sur 5 عندهم نفس المقام، دونك غنقارنو البسطين. اللي عندها أكبر بسط هي يعني لا فراكسيون لا بلو غروند. دونك 3 sur 5 et 6 sur 5.
عندهم نفس المقام. غنشوف البسط، عندنا 6 وعندنا 3. دونك 6 كبر من 3، دونك 6 sur 5 plus grand que 3 sur 5. دونك هنا plus grand. هنا عاوتاني بالنسبة لهادو عندهم نفس البسط. اللي عندها أصغر مقام هي اللي غتكون كبيرة. دونك 4 مع 8، دونك 4 هي صغيرة، دونك 15 sur 4 plus grand que 15 sur 8. Passons maintenant à la question numéro 2. Complétez les égalités suivantes. Donc, التميم المتساويات التالية. دونك عندنا 3 على 9 تساوي 18 على، دونك هاد الفرق غنملؤوه. دونك كيفاش انتقلت انا من 3 ل 18؟ دونك درنا هنا لا ملتيبليكاسيون. دونك 3 في شحال باش حصلنا على 18؟ 3 في 6، 3 fois 6 égal 18. بنفس الطريقة 9 فاش؟ دونك 9 fois 6، 9 في 5 هي 54، دونك 54. دونك 22 على 4 تساوي عدد على 2. إذن كيفاش انتقلت أنا من 4 إلى 2؟ درنا هنا لا ديفيزيون. دونك قسمنا 4 قسمنا على شحال؟ على 2 باش حصلنا على 2. نفس الطريقة دونك 22 غنقسموها على نفس العدد. دونك غنقسم 22 sur 2 égal 11. دونك بالنسبة للعملية الأخيرة، دونك عندنا 14 على 16، 14 عفوا على 6 تساوي عدد على 3 تساوي 21 على واحد العدد. دونك كيفاش انتقلت أنا من 6 ل 3؟ درنا هنا لا ديفيزيون sur 2. دونك 6 divisé par 2 est égal 3. حتى 14 غنديفيزيوها par 2. 14 divisé par 2 est égal 7. دونك كيفاش ننتقل دابا انا من 7 ل 21؟ دونك درنا لا ملتيبليكاسيون fois 3. دونك 7 fois 3 est égal 21. حتى هنا عندنا 3 fois 3 est égal à 9. Maintenant on passe à l'exercice numéro 4. Simplifiez les fractions suivantes. donc اختزل العبارات التالية. دونك عندنا بالنسبة للعملية الأولى عندنا 30 على 25. دونك باش نديرو لنا حنا يعني الاختزال غنحاولوا اننا نفكو هذا العدد اللي في البسط والعدد اللي في المقام. دونك 30 هي 5 في 6، دونك 5 fois 6. 25 هي 5 fois 5. donc on va simplifier par 5. donc le résultat c'est 6 sur 5. دونك اللي حصلنا عليه هو 6 على 5. بنفس الطريقة غنحاولوا أننا نفكو العدد اللي هو 24 والعدد اللي هو 14. دونك إتيغال 24 هي 6 في 4، أولا 12 في 2، دونك 12 فوا 2. بالنسبة ل 14 هي 7 في 2. on va simplifier par 2. donc est égal combien? est égal 12 sur 7. بالنسبة للعملية الأخيرة بنفس الطريقة. دونك عندنا 26 بغينا نفكوها هي 13 في 2. 10 بغينا نفكوها هي 5 في 2. و7 كتبقى 7. بالنسبة ل 34 يعني هي 17 في 2. بالنسبة ل 14 هي 7 في 2. donc d'abord on va simplifier par 2. on va simplifier par 2 et on va simplifier par 7. donc اش غيبقى عندنا؟ غيبقى عندنا بالنسبة للبسط 13 في 5، وبالنسبة للمقام غيبقى عندنا 17. دونك غنحسبو. دونك غيبقى عندنا 13 في 5 اللي هي 65 على 17. on passe maintenant à la question numéro 2. calculer. donc غنحسبو المجموع. دونك عندنا 9 على 5 زائد 10 على 5. عندنا عددين كسرين لهما نفس المقام، نحتفظ بالمقام المشترك اللي هو 5 ونجمع البسطين. دونك 9 بلس
10. On va conserver le dénominateur commun, les 5, et on va additionner les deux numérateurs. Donc 9 زائد 10 هي 19 sur 5. هنا قالنا غير احسب، ما طالبينش منا يعني اننا نديرو الاختزال. هنا عاوتاني عندنا 12 على 6 ناقص 6 على 6. دونك عندنا لو ميم dénominateur. Le dénominateur commun c'est 6. On va conserver le dénominateur commun et on va soustraire les deux numérateurs. Donc 12 moins 6. 12 moins 6 ça fait 6 sur 6 est égal à 1. Maintenant عندنا 5 على 4 في 8 على 3. Donc غنديرو le numérateur fois le numérateur et le dénominateur fois le dénominateur. Donc 5 fois 8 sur 4 fois 3 est égal. Donc 5 fois 8 est égal 40. 3 fois 4 est égal 12. Donc ça fait 40 sur 12. بالنسبة لهذه العملية غندير توحيد المقام. المقام واحد هو 15. كيفاش حصلنا عليها؟ درنا 3 في 5. دونك هذا العدد الأول غنضرب البسط والمقام ديالو في 5. دونك 5 في 1 كتعطيني 5 و5 في 3 كيعطيني 15 بلس. هنا عاوتاني غنضرب البسط والمقام في 3. 4 في 3 هي 12 صافي 12. 3 يعني عاوتاني 3 في 5 كيعطيني 15. حصلنا دابا على عددين كيسالي هما نفس المقام. غنحتفظوا بالمقام المشترك اللي هو 15 وغنجمعوا يعني البسطين. 5 زائد 12 اتيغال. دونك 5 زائد يعني 12 كيعطيني 17 على 15. بالنسبة للعملية الأخيرة اللي هي ديال لا ديفيزيون، عندنا 7 على 2 ديفيزي بار 5 على 3. دونك غندير العدد الأول première fraction fois l'inverse de la deuxième fraction، يعني في مقلوب العدد الثاني. 7 على 2. دونك 7 على 2 في مقلوب العدد الثاني يعني 3 على 5 l'anverse. دونك غندير دابا البسط في البسط والمقام في المقام. دونك غتعطينا 7 في 3 على 2 في 5. دونك اتيغال. دونك 7 في 3 كيعطينا 21. 2 fois 5 est égal 10. بالنسبة يعني المثال الأخير، écrit chaque diffraction suivante. Donc on va écrire chaque diffraction suivante avec un dénominateur entier، يعني غنحيد الفاصلة من المقام. دونك هنا عندنا 0.24، يعني الفاصلة اللي عندنا هنا خصنا نحيدوها. يعني الفاصلة بعد رقمين غنضربو في شنو؟ اللي غنضربو في 100 البسط والمقام. دونك 3 multiplié par 100 0,24 fois 100 est égal. Donc on a 3 fois 100 est égal 300. 0,24 fois 100 est égal 24. Donc دابا حصلنا على عدد يعني خالي من الفاصلة في المقام. بنفس الطريقة عاوتاني عندنا لا فيرغول هنا après 3 chiffres. Donc on va multiplier par 1000. 3,25 fois 1000 sur 2,005 fois 1000 est égal 3250 sur 2005.